ترويج عن الموسيقى الجزائرية وإعادة بعث إعادة رد الاعتبار إن شاء الله ربي يقدرنا لهذا الفنانين راح تكون عبر هذه المنصة الرقمية اللي هي أسطومانيا. وين خدينا زوج كلمات أسطوانا وميلومان دونك أسطومانيا. وين justement on va exposer notre amour pour les vinyles, la passion تاعنا. قاعدة باسيون تاع شاب جزائري عنده هواية وعنده خدمة اللي عارف كيفاش يوظف الخدمة تاعو في الهواية تاعو لا أقل ولا أكثر. هنا سي لو فيزوال تاع لو ديسك تاعها اون فري حنا اون لافا اشتي سون بوشيت Et l'arrière, non, on a refait, on a pris notre photo. Donc, Roua, par de là son travail de graphique, il fait le design. Voilà, je lance l'impression. Après, quand il y a des pochettes, les noms, des rangs personnalisés. Donc, on ramène des œuvres d'art d'autres artistes. On a le disque au feeling. Donc, par exemple, le disque de Al-Jazair. On a une conception personnalisée. Les tableaux sont bien. Donc, on a purement algérien. نحن نشوف كتابات لقينا دي ديسك سيتي دي بوركوا با باسكو كانوا هضرونا عليهم نو غران بارون هو الى في ديجا ايكوتي دي ديسك حنا كانت عندنا لانستالاسيون ما سافي باسكو سيتي شريناهم الوغ لو بروميير ديسك اللي شريناه سي ان ديسك تاع جمال علام الله يرحمه الالبوم استمعوا الي الوغ اون كونيسي با فريمون جمال علام مي سكي نوز افي انتربولي ديجا فيو كون ايتي حنا فان دو بلوز دو جاز دونك ديجا الشعر هدايا كامل سيتي فريمون دون لو بان اي لو ستيل دو ميوزيسيان كون ايمي سيتي دي هاد لو ستيل حيخرج منو حاجه مي زوسي ليكريتور بلي تخوا لونغ دوزيام البوم في لو جور ميم اللي شريناه حمسي بوكر انا جيت اتيري بار لا بوشات ديزاين كدا مي اون بعد كي فتحتو Parce qu'il y a tout un monde qui te fait. Tu sais, les paroles et tout. Ce qui est retenu, c'est la traduction. Je ne sais pas la traduction. Mouloud Ma'amri, Allah yarhamo. C'est un truc universel. Une fois que tu fais le disque, c'est comme si tu fais le kitab. Et ce qu'on va faire sur les réseaux sociaux, c'est un but non lucratif. Mais je ne sais pas si tu fais le kitab. Je ne sais pas si tu fais le kitab. Voilà, mais qu'est-ce que tu fais trop, il n'y aura pas. دوكار انا دون لي 500 500 هكذاك واحد شويه باش تجيبو باسكو نقولها ونعاودها سي لا شانس تاع الجزائر تمشي جينيرالمون دو بوش على باسكو مالوريزمون ما عندناش دي بوتيك متخصصين في هذا الشيء ولا عندنا دي ديسكار ولا دونك دو بوش على ولا اطرافير صحابنا ولي ريزو سوسيو لو بوت اللي نعرفو بتورات من سي لعاميه الناس وخاصه للشباب باسكو اون دو سافوار دو اون فيان بور سافوار او اون فا اعاده رد الاعتبار للناس المنسيه واعاده احياء اساميهم لا جينيراسيون تاع دوكا